بابي جو نمبر ملايان ته ڏسان ته بابو آهي ڪاٿي. حال احوال لازمي آ، آخر پيء آ. نمبر الائي ڪهڙو اٿس يار. هڪ ته بابي مان ڦاسي آ ۽ اهڙا ٿو نمبر رکي جو موالي جي دماغ ۾ ئي ڪونه ٿا ويهن. بيهه ٿورو ذهن تي. ها زيرو ته اٿس، زيرو ته سڌو سنئون اٿس. اٿ زيرو. پوء ٻيو ڇا اٿس؟ زيرو به ٽي، ٻيا ٽي به اٿس. ڀلا ڪٿي نه ڪٿي ته لڳندس. هلو بابا خوش آهين چاڪ چڱو ڀلو. پيء ائين پڇڻ لازمي آ نه الائي ڪهڙن حالن ۾ هين. ڏي خبر گهر هين ٻاهر هين. مون وارو پاڏو خوش آ جيڪو تاتي نپائي وڏو ڪيو مون هاڻي تنهنجي منهن آڏي ٿي ويو آ. بابا پاڏي کي ڪوئي گوشت وڪڻي ڇڏيو ٻي ڳالهه ڪر. هلو بابا تنهنجي آواز کي ڇا ٿي ويو آ. گهوٻاٽي مان گهوٻاٽي ٿي وئي آهين. مان رانگ نمبر ٿئي رانگ نمبر. ٻيهر هن نمبر تي فون نه ڪجانء نه ته فون مان اندر گهڙي چڪ ڪرنديسانء ڪن ۾ اهڙو. داٻا ته اهڙا ٿي ڏي ڄڻ سچي پچي منهنجي زال هجي. امان مريا ته به بابي کي ائين ئي دڙڪا ڏيندي هئي جيئن تو مون کي هن مهل دڙڪو ڏنو. بند ڪري وئي. آواز سائين واهه جو هوس. اصل چنگ پيو وڄي چنگ. ٽون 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 ٽون. جڏهن لالوء کي لاليء سان پيار ٿي سگهي ٿو ته پوء مواليء کي فون واري سان پيار ڇو نه ٿو ٿي سگهي؟ ٿي سگهي ٿو. اهو نمبر سيو ڪري رکبو. بار بار تنگ ڪبس. ايتريون فونون ڪندوسانس بيزار ٿي چوندي موالي آء لو يو مان چوندس تون تون معنيٰ آء لو يو تون. وري ملايانس ٿو نمبر ڪاڏي ويندي ساڳي کي رڳي. ري ري ڊائل ري ري پر ري واپس يو جي ها هي وڃ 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 ها نمبر وڃ ها ها ها. ڇا آهي وري فون ڇو ڪئي اٿئي؟ ائين ملئي ماڻهو ڪندو آهي هڪ ٻئي کي فون رڳي هڪ ننڍڙي ڳالهه ٻڌاء ٿوري. پڇ. اهو مڙس اٿئي يا اڃا انتظار ۾ آهين ته ڪڏهن نه ڪڏهن ڪندس. مان واندي آهيان هاڻي فون نه ڪجانء. واه رنگي تنهنجا رنگ، ڏين ٿو ته ڇپر ڦاڙي ٿو ڏين. دعوت ڏئي ٿي چوي ته اڳتي فون تي نه ڳالهائجانء. انڪار معنيٰ اقرار. هوء به واندي مان به واندو. واندي ضربيان واندو. برابر. وري ته سگهرا ٿي وياسين.